ٽي ڏينهن ٿيا آهن اسان ولاگنگ نه ڪئي آهي ان جو ريزن آهي پهرين ڳالهه ته اسان جي بائيڪ خراب ٻي ڳالهه هن ڀائو وارن جي نوڪري لڳي آهي ڀائو ايف بي آر ۾ اسسٽنٽ ڪمشنر لڳو آهي ۽ ڀائو جيڪو آهي سو نيب ۾ ايس ڊي ايم لڳو آهي ايس ڊي ايم ڇا لڳو اهو آهي نيب ۾ نيب ۾ توکي نوڪري ملي آهي نه؟ ها نيب ۾ ملي ته آهي. چمڪادڙ جي ڊيوٽي آهي اتي رات جو چمڪاڙي ايندو آهيان. ادا هن کي ڀائو کي جيڪو آهي سو نيب ۾ ڊيوٽي ملي آهي ۽ جيڪو آهي سو ڀائو ايف بي آر ۾ ڪمشنر ٿي ويو آهي هاڻي مان اهو آهي ته مان آهيان بيروزگار هتي مان انٽرنشپ ڪئي اهڙي ڳالهه ناهي انٽرنشپ ڪئي ٽي هفتا ڪيم مائي جيڪي منهنجي ٽيم ليڊ اها ڊس ريسپيڪٽفل وي ۾ پئي ڳالهائي پوء مان ڇڏي آيس اسان استاد آهيون معنيٰ اسان ڪنهن جا شاگرد اسان ڪير اسان جو شاگرد ناهي اها ڳالهيون ٿينديون اسڪول ۾ ٿينديون يونيورسٽي ۾ ٿينديون پر هاڻي هتي اسان ڪنهن وٽ امپلائي ٿي ڪري وڃون هڪڙو انٽرنشپ ڪيون مٿان وري اسان کي جيڪو آهي ائين ڪري ڳالهائين ته ان جي ڪري مان ڳوٺ تي وين ڇڏي آيس مان ڳوٺ ٿو وڃان سڀاڻي مان ان جي ڪري آچر ڏينهن آيس ته مان سوچيم ته يار مان هتي ويهي ڇا ڪندم يقين ڪيو مان سڄو ڏينهن هتي ويٺو آهيان ڀائو وارا صبح جو اٺين بجي کان وڃن ٿا رات جو هڪ ٻي بجي موٽن ٿا الائي ڪيڏي مهل نائين ڏهين بجي مونکي ننڊ وٺي ويندي آهي سڄو ڏينهن مان ڊپريشن ۾ اڪيلو هاڻي ٻڌايو مان ڇو رهان هتي ڪاڏي؟ ڪيڏانهن؟ مان هتي مان وڃان ٿو ڀاء اچ ائين ڪيئن تڪڙ اٿئي يا جذباتي هيڏانهن گڏ هلنداسين ڪاڏي گڏ هلنداسين جي اسان جا اڪيلو مان ڊوٽي ڪيئن ڪندم هتي؟ توکان سواء هي تو پاڻي ڪونه پي تون ته هي جيڪو ڏيو نه باقي نه نه توسان توکان سواء هلي ڪونه ٿو سگهي توکان سواء هلنداسين بابا ڪڏهن هلنداسين وري هتي هلنداسين انهن انهن کي چئو انهن کي چئو مون کي پوء مان ڪونه ويندم هي چون مون کي. ڇهه ڪلو جي چوڻ وارا ني ويا. هن کي چئيس چوي ته مون کي مان نه ويندم پوء. ادا مان وڃان ٿو منهنجي مجبوري آهي يقين ڪرين مان ڪڻڪ لارائي آهي ديرو پيو آهي اتي اهو کڻايو ناهي ديرو هتي هتان ڏي ڪهڙا ديرا هتي ڳوٺ اسان جا ديرا آهن ڇڏ لاب باب ڪرائيندي هلي پورو ڪارو ٿي ويندي ڪينو ٿي دادا يقين ڪرين مان ڀاء مون کي فون ڪئي مون کي چئي ته ديرو هتي لارايو آهي پٽ هتي ٿريشر ڪير هلارائيندو مان بيهندو آهيان يقين ڪرين جڏهن فصل لهندو آهي گهر وارا ائين فصل کي ڪڍندا ئي ناهن جيستائين اساما نٿو بيهي ٿريشر جي مٿان تيستائين هو ٿريشر ناهن هلڻ ڏيندا. وڃ يار ڳوٺ اگر جي ائين ڪندي هر دفعي تان ائين ڪندي سڀاڻي ڪٿي نه ڪٿي اڪيلي ڊيوٽي ڪرڻي هجي پوء تون ڪيئن سروائيو ڪندي. ڪيئن ڪمائيندي ڇڏ پر تون زندگي نه يار. تون نه ويندي تون نه ويندي نه ويندي هي نه ويندو ها هي نه ويندو هي نه ويندو ڳالهه هي ويندو ته اسان وينداسين. ڪڻڪ جو مسئلو آهي ڪڻڪ تون نه تون نه ويندي ڇا ڪڻڪ پيدا نه ٿيندي آ. واپارو وري گڏ ڪرڻ گڏ ڇا سان ڪندي. عيد ڪرڻي آ مونکي گڏ ڪرڻي آ گڏ ڪندي ڇا سان؟ مان بيلچي سان ڪندم گڏ. بيلچي سان ٿيندي ناهي بيلچي سان ڪري يا ڪهاڙي سان ڪري يا کڻي اسان جو مسئلو ناهي ان سان. ڪهاڙي سان ڪري تنهنجي مرضي آ. گوڏن سان مان لابارو پر هينئر ڪونه ٿيندي. ڳالهه ٻڌ تون ويندين ته اسان ڀلنداسين جي تون ويندين ته اسان به گهر وارن گوڏون تکيون ڪرائي رکيون آهن مونکي چيائين اساما هينئر اچ تون لابارو ڪرائينداسين ان خواري نه اڙي ائين نه ڪر ائين نه ڪر دفعي هل هي ڏسو تان هن کي سمجهايوس ڪمينٽ سيڪشن ۾ هي ڏس هتي ويهي هتي رانڀاٽ پتو ڪري هتي ويهي رهيو آهي ٻارن وانگر. ڀاء تون ويندين گهر ته مان ٻڌندم باقي مان نه هلندم هن تي مان ڪونه ڪندم ڊيوٽي ناهي ڪرڻي مونکي ڊيوٽي ڀاء ائين نه چون ائين چون ته ڊيوٽي ڪونه ڪندين تون تون سمجهائيس منهنجو ٻڌ تون ٻڌاء تون ڇا جي لاء ٿو وڃين توکي ڊيوٽي ناهي ڪئي هتي اپلاء ڪر نه تون انٽرويو ڏي نه يار ڪونه مونکي يقين اڃا 20 ڏينهن پيا آهن ان ۾ تون گهر ٿو وڃين. ٽي هفتا انٽرنشپ ڪئي مونکي اتان دل ڀڄي پئي بس دل ڀڄي پئي منهنجي مان چيم يار مان هاڻي جيڪو آهي نه هتي نه رهندم اڄ کان پوء مان نه رهندم. ها ڳالهه آ سڌي بابا تون ويندين گهر اسان وڌنداسين. تان وڃي گهر مائٽن سان عيدون ڪيو مان هتي اچي به ڪونه ڪيان. ٻڌاء يار هن کي سمجهايس تان ڏس ائين نه ڪر يار ائين نه ڪر ائين نه ڪر يار ڏس هن دفعي عيد تون هتي ڪر اڳلي دفعي مان توکي بائيڪ آ تي مان عيد ڪرائيندس. بابي مون کي چيو تون اچ ٻچا گهر عيد اچ ڪر اچ. اڙي بابي کي ڪهڙي خبر ته نوڪري ڪيڏي مشڪل سان ملندي آهي هتي. نوڪري پوء ڇا ڪيون ڀلا پوء نوڪري ڀلا پوء ادا مالڪ واري زندگي ختم ٿي ٿي وڃي هن نوڪري ۾. اڙي نوڪري کسجي ويندئي نه. ڏس ڪيڏا پئسا اڌارا ورتا اٿئي مائٽن کان ڪنهن کان ڪنهن کان وٺندي آهين روز تون پاڻ ٻڌاء مون کي. منهنجو به قرضي ٿي ويو آهيان 7000 رپيا اٿئي مانجا ڏنا اٿئي مانکي بقايا ڪير ڏيندو ائين تون ڳوٺ ويندين ڇڏيندو مان توکي ائين. اگر تون نوڪري بس ڪري ته 7000 رپيا مون کي پنهنجا پئسا ڏي پوء تون جڏهن وڃ ائين ڪونه ڇڏيندو مان. مجيب ڏسڪي مجيب ڏسڪي تي ويٺو آهي هي ٿو چئي هي ٿو چئي. توکي به ڪونه ڇڏيندس تو ڏي 17000 رپيا آهن. ٻڌ مان تو مان توکي ڏيندم مون کي نوڪري ملي. نوڪري ووڪري نه ائين ڪجهه ڪونه هتي ڪما هتي ڪجهه به ڪر هتي جيڪو به ڪرڻو اٿئي ڪر هو ڪم به ڪر پر ڪما. ٻڌ هتي مون کي تنگ نه ڪر پئسن جو مون کي ڊپريشن نه ڏي اگر مون کي ڪجهه به ٿيو مجيب ذميوار هوندو مون کي پريشرائيز ٿو ڪري فائنانشلي. فائنانشلي پئسا ڏي اسان کي فائنانشلي آ سڪا بقايا ڏي بابا بقايا سڪايا ڏئي پوء ايندي نه ته هتان ڪونه ويندي ڪپڙا وپڙا مان سيڪ رکندومانء سڌي ڳالهه آ ڪونه ويندي ها ٽڪيٽ ڪرائي ٽڪيٽ ڀلي ڪينسل ڪر ٽڪيٽ جا پئسا سامان سامان رکو ڀلي منهنجو مان ويندم ائين ڪيئن ويندي چريو آهين پئسا ڏي پوء هتان پئسا ڏي نوڪري نه آهي پئسا 10 رپيا کيسي ۾ اهي کڻ.